السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت ٹھیک ہے؟ امید کردا سارے دوست ٹھیک ہوسو۔ میں ہݨ آندا پیاں عصر دی نماز پڑھ کے دکان تے آیا۔ سورج بدلاں دے وچ غائب ہو ڳیا۔ اڄ صبح وی بدل ہن تے ہݨ وی بدل ہے۔ بچے کرکٹ کھیݙدے پئے۔ شام the time, عصر the time ہے تے ویوراں ماحول وکھا ݙیواں شام دا، دیگر دا۔ پکا ہارن دی تے کوٹھ چاڑھی ودے۔ آلو پیاز والا ودا، آلو پیاز وچیندا ودا۔ اے ساݙے کول دیگر دا ماحول شماحول ہے سڑک دا۔ تہاݙی ویڈیو بݨیندا کھلوتا۔ اور سب؟ اے دوست ٹرالی والا بھکر توں آئے ہوئے، روزانہ the routine نال اے آلو تے پیاز وچیندے ہن اتھے۔ سارے دیہات دا اے سفر کریندے ہن، جتھے وی لوکاں مطلب سپیکر انہاں لایا ہویا ٹرالی ٹریکٹر تے، ہر دیہات وچ ویندے ہن، ہر علاقے دے وچ ویندے ہن۔ اتھے دکانداری دے توں سستے وصل تے آلو ݙیندے ہن، پیاز تے آلو ݙیندے ہن مطلب۔ اے ساݙی ڳلی دا منظر ہے۔ پرندے اپݨے اپݨے گھونسلے جا رہے ہیں۔ اسلامی، کیا حال ہے؟ ہتھ ہلا چھوڑ یار۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ سلام تو آ کر یار۔ سلام تو کر۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر خیریت ہے؟ کدے آیا ودا؟ اچھا، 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 اچھا۔ اے ساݙا دوست ہے اسلام دی جبی ڈوگری شادی ہوئی ہوئی ہے۔ تے حال تے ٻچے شچے تے کوئی نہیں۔ کتنے سال ہو ڳئے شادی؟ 2 سال۔ 2 سال ہو ڳئے۔ کوئی دوائی شوائی لئی ہے؟ ہاں، لیندے پئے۔ کیندے کول لیندے؟ ڈاکٹر کوثر۔ ڈاکٹر کوثر۔ اچھا، اچھا، اچھا۔ اور خیر خیریت ہے، صحت ٹھیک ہے؟ پٹھے شٹݨ کون ڳیا؟ نہیں، کوئی نہیں۔ کیوں؟ اچھا۔ پٹھن شٹھن نہیں ڳیا کر۔ سویرے لایا ہے پٹھے؟ سویرے۔ دوستو، اڄ تہانوں دیگر دا ماحول وکھایا سے تے ہݨ اساں ویڈیو بند کرݨ لڳے ہاں۔ اڄ دی چھوٹی جہی ویڈیو بݨائی ہے تے امید کردا سارے دوستاں پسند آسی۔ اجازت چاہندے ہاں۔